السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہ اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فلا تضربوا لله الأمثال إن الله يعلم وأنتم لا تعلمون. ضرب الله مثلا عبدا مملوكا لا يقدر على شيء ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يستوون؟ الحمد لله بل أكثرهم لا يعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ فلا تضربوا لله الأمثال۔ اللہ ءِ بابت ءَ مثال ءُ مانند بیان مہ کنیت کہ باریں فلانی چو کرت نہ کن، باریں فلانی چو کرت نہ کن۔ اللہ ءُ مخلوق ءِ تہا فرق ءَ۔ آ چیز کہ مخلوق انت، اللہ آ پیم نہ انت۔ ءُ آ صفت ءُ کمال کہ اللہ ءِ انت، مخلوق ءَ را چہ آیاں گون نہ انت۔ مخلوق ہرچی ہست انت، اللہ ءِ مہربانی ءَ۔ ءُ اللہ ہر حالتے ءِ تہا انت، آ وتی جند ءِ طاقت ءُ مہربانی ءِ سرا۔ کسی مدد ءُ دست ءُ دعائے ءُ ہمت ءُ خدمت آئی تہا ہور نہ انت۔ فلا تضربوا لله الأمثال۔ ءُ دومی، إن الله يعلم وأنتم لا تعلمون۔ اللہ ہر چیز ءَ زانت، بوتگین ءُ نبوتگیناں۔ چیا کہ جہان ءِ تہا فقط ہما چیز بی کہ اللہ پکنت، چہ ہنون، چہ رندا، چہ ہرچی کہ بوتہ ءُ شتگ۔ اللہ زانت، وأنتم لا تعلمون، شما نہ زانیت۔ نوں پہ مخلوق ءَ مثال بجنے، پہ اللہ ءَ مثال جنگ نہ بی۔ فلا تضربوا لله الأمثال۔ ہاں، پہ مخلوق ءَ مثال وقتی کہ باری کہ گڑا اشی بچارے۔ ضرب الله مثلا عبدا مملوكا۔ دو مثال۔ یکے ہما انسانی کہ دگری غلام ہے۔ بغیر ساہ ءِ روگ ءُ آیگ ءَ دگہ ہچی آئی وس ءُ اختیار ءِ چیزے آرا نی۔ آئی دست ءِ توان آئی نہ ایں، آئی عقل ءِ توان آئی نہ ایں، آئی چم ءُ گوش پر آئی کار نہ کنن پہ دگر آیاں۔ یکے ہمے مردم لا يقدر على شيء کہ وتی مرضی ءِ مطابق ءَ ہچی کرت نہ کن۔ یک، ومن رزقناه منا رزقا حسنا، ءُ دومی ہما مردم کہ من آرا یک وژنودیں زندگی داتا، چہ ہر چیز ءَ من آرا وشحال ءُ آسودگ کرتا، آزادیں مردمے، مال ءُ دولتے ہا، اسباب ءُ وسائلے ہا، عقل ءُ فکرے ہا، مقامے ءُ حیثیتے وتی چاگرد ءُ ماحول ءِ تہا ہستی۔ گڑا شما بگوشے کہ ار ما وژنود کرتا ءُ پہ وش ءُ وشتامین ءُ براہداریں ہستی ءُ زندگی ءُ وسائل ءُ اوزارا، ءُ آ مردم ينفق منه، چہ ہمے منی داتگیں مالا خرچ کن، ہلینی، پہ ورگ، پہ دیگ، پہ وام ءُ قرض، پہ تحفہ ءُ ٹیکی، پہ پنڈگ ءُ پہ سوال ءُ گدائی، ہر لحاظا ينفق سرا وجهرا۔ پہ چیروکائی ہم داں، سر ظاہرا ہم داں، بلے داں، دست پچیں پہ دیگا۔ شما بگوشے گڑا، هل يستوون؟ اے برابر؟ آ بے وس کہ وتی جند ءِ ساہ ءِ مالک نہ انت، ءُ اے مردم کہ ہر لحاظ ءَ اللہ رب العزت ءَ آرا توان ءُ کمال ءُ وژنودی داتہ، یک آزادیں زندگی یے داتگی، زندگی ءِ وسائلانی لطف ءُ تامے داتہ، هل يستوون؟ شما فیصلہ بکنیں، شما خیال اے برابر؟ المی گپ کہ نہ، برابر نہ۔ وقتی کہ برابر نہ، گڑا الحمدللہ۔ اے چیز بزانے کہ تمام صفت و ثنا و تعریف شان انت و زیب انت، ایوکا اللہ رب العزت جندارا۔ دگہ کسے براہ نہ دے ہمے چیز۔ چہ کہ دگہ ہر کسے ہرچی کہ ہستے، آ آئی نہ، دگرے گے۔ انسان کمال، انسان بود و استعداد و طاقت، انسان وتی نہ، اللہ رب العزت داتگی۔ انسان وت وقتی کہ پہ عمرہ روان بیت و نزور بوان بی بیچارہ، گڑا پر تو چی زہمی۔ الحمدللہ۔ تعریف کرزیں ذات اللہ جند ذات۔ بل اکثرهم لا یعلمون۔ ہاں، اے خبر ہستیں کہ اے بیچارگیں انسانی چاگرد گیشتری مردم ہماینت کہ آ اے چیزان نہ زاننت۔ آ کہ اے چیزان نہ زاننت، نبیانا اللہ پہ ہمے زانگ خاطرا اے راج و قومانی طرف دیم دات کہ اللہ رب العزت را ہمے انسانیت سرا رحمی و مہربانی ہست۔ اللہ رب العزت لوٹیت کہ ہمے انسان پہ وتی سر و پر، پہ وتی نندگ و پادایگ و پہ وتی چست و ایرا وتا اللہ رحمتانی حقدار پیش بداریت و اللہ رب العزت پرائی مہربان۔ اللہ نہ لوٹی کہ ای بندہ جہنم برو۔ پمشا نبی و پیغمبر و عقل و شعور و ای تمام چیزی بہ یک وقت داتگ۔ بل اکثرهم لا یعلمون۔ امتان و رند، امت محمدیہ شان، آ ہمشی کہ امتانا خیالداری بکن، دین دنیا تہا متعارف بکن، پہ قول و فعل و عمل و پہ وانگ و وانینگ و پہ امن و پہ جنگ و پہ ہر چیزا اللہ دین قاصدی ببی و دنیا را اللہ بندگی طرف بیاری۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.